لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بۇ بىر شەخسىينىڭ يازغان خەۋىرى ياكى يازغان ماقالىسى دېسىڭىز بولىدۇ. بۈگۈن چىسلاغا 2021-يىل 8-ئاينىڭ 8-كۈنى، ۋەتەنداشىم. ياكى تۆلەم تۆلەيدۇ، ياكى ئۇرۇش ئېلان قىلىدۇ. تاللايدىغان ئۈچىنچى يول يوق. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 5-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ماقالىنىڭ ئاپتورى جاڭ جىڭچىڭ. ئىنسانىيەت ئىنتايىن دۆت. ئىنسانىيەت ئىنتايىن دۆت مەخلۇق، ئىككىنچى بىر مەخلۇق يوق. دۆتلۈكتە ئىككىنچى بىر مەخلۇق يوق. يۇقۇملۇق ۋىرۇس يەر شارىغا يامرىغىلى 1.5 يىلدىن ئاشتى. پۈتۈن يەر شارى بويىچە 200 مىليون ئادەم يۇقۇملاندى. 4 مىليون 200 مىڭدىن ئارتۇق ئادەم ۋاپات بولدى. ھازىرغىچە يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى سۈرۈشتە قىلىنىۋاتىدۇ. ئامېرىكا تەرەپمۇ، جۇڭگو تەرەپمۇ ئوخشاشلا تەجرىبىخانىدىن چىقىپ كەتتى دېيىشىۋاتىدۇ. ھازىر بۇ مەسىلىدە جۇڭگو ئامېرىكىنىڭ ئالدىغا ئۆتۈۋالدى جۇمۇ تېخى ئۆزىچە. ئامېرىكا تەرەپ ۋۇخەندە تەجرىبىخانىدىن چىقىپ كەتتى دېدى. جۇڭگو تەرەپ دېكرېت قورغىنىدا تەجرىبىخانىدىن چىقىپ كەتتى دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ئىستىخبارات ئورگانلىرىغا بۇيرۇق چۈشۈرۈپ، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈشنى تەلەپ قىلدى. بېرىلگەن مۆھلەت 3 ئاي. ھازىر 2 ئاي ئۆتۈپ بولدى. ئالدىمىزدا 20 كۈندىن كېيىن تۇۋاق ئېچىلىدۇ. ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرى زادى قانداق جاۋابقا ئېرىشىدۇ؟ كىشىلەر تۆت كۆزى بىلەن قاراپ تۇرۇشۇۋاتىدۇ. ئوخشاشلا بىر ۋاقىتتا جۇڭگو مەتبۇئات، ئاخبارات ئورگانلىرى چاقماق تېزلىكىدە ھەرىكەت قىلىپ، ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرى بىر نەتىجە ئېلان قىلىشتىن بۇرۇن ئالدىراپ تېنەپ مۇنداق ئېلان قىلدى: يېڭى يۇقۇملۇق ۋىرۇس قان سۇيۇقلۇقى تۈرى ئارقىلىق 2019-يىلى ياۋروپاغا كىرگەن. بۇ جۇڭگو تەرەپنىڭ مۇتتەھەملىكى دەڭلار. يەتتە ۋىرۇس ۋۇخەندىن چىقىۋاتقان تۇرسا، كۆردىڭىزمۇ؟ ئاي، توپىنى ئېلىپ كۆزىڭىزگە چاچىدۇ دەيمەن خىتاي، ھەي. 7-ئاينىڭ 29-كۈنى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى ئىزدەش مەسىلىسىدە ئۈچ چوڭ جىنايەتنى ئامېرىكىغا ئارتىپ قويدى. ئامېرىكا يۇقۇملۇق ۋىرۇس تارقالغان دۆلەت دېدى، بىرىنچى. ئامېرىكا يۇقۇملۇق ۋىرۇس ئەھۋالىنى يوشۇرغان دۆلەت دېدى، ئىككىنچى. ئامېرىكا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى ئىزدەشتە ۋەھىمە پەيدا قىلغان دۆلەت دېدى، ئۈچىنچى. ئاۋۋالقى ئىككى جىنايەتنى توغرا چۈشىنەيلى. ئادەتتە ئادەملەر ئارىسىدا، دۆلەتلەر ئارىسىدا بولۇپ تۇرىدىغان گەپ دەيلى. ئاۋۋالقى ئىككى جىنايەتنى توغرا چۈشىنەيلى، دەيدۇ ئاپتور جاڭ جىڭچىڭ. يۇقۇملۇق ۋىرۇس ئامېرىكىدا تارقالغان بولسۇن ۋە ئامېرىكا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئەھۋالىنى يوشۇرغان بولسۇن، بۇنىڭغا مەيلى دەپ تۇرايلى. لېكىن ئامېرىكا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى سۈرۈشتە قىلىشتا زور ۋەھىمە قوزغىدى دېگەن جىنايەتنى توغرا چۈشەنگىلى بولمايدۇ. چۈنكى ئامېرىكا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى ئىزدەش ئارقىلىق باشقا دۆلەتلەرگە پوپوزا ئىشلەتتىمۇ؟ ياق. ياكى ئامېرىكىنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى ئىزدىشىدىن باشقا دۆلەتلەر قورقۇپ، ۋەھىمە ھېس قىلدىمۇ؟ ماقالىنىڭ جېنى مانا مۇشۇ يەردىكى. مەن سېنى قورقۇتتۇممۇ؟ ياق. يۇقۇملۇق ۋىرۇس توغرىسىدا مەن ساڭا پوپوزا ئىشلەتتىممۇ؟ ياق. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ۋۇخەندە قوزغالغانلىقى راستمۇ؟ ئىنكار قىلالمايسەن. شۇڭا ھازىر يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈش مەسىلىسىدە ئامېرىكا بىراۋغا بېسىم ۋە پوپوزا ئىشلەتكىنى يوق. تەكشۈرۈش باشلىنىش بىلەنلا مەلۇم دۆلەتلەر چۆچۈشقا، قورقۇشقا، ۋەھىمە ھېس قىلىشقا باشلىدى. سىر نەدە؟